أهلا وسهلا بكم يا أصدقائي. في إطار استعدادات لفروض المرحلة الثالثة المستوى السادس ابتدائي، سنرى نموذج امتحان الأول للدورة الثانية مستوى السادس ابتدائي. بالنسبة للامتحان هذا كيتسمى ايفالياسيون السادس، يعني كيفاش كيتخدم، يعني كيكون عندنا نص أسئلة، كيكون عندنا ليكسيك، كيكون عندنا غرامير، كيكون عندنا أورتوغراف، كيكون عندنا كونجيغيزون، كيكون عندنا برودكسيون دو ليكري. يعني بهذا النموذج كيكون كذلك في ايفالياسيون، يعني كيكون حتى في الامتحان الفرنسي ديال الامتحان يعني جهوي اللي كيكون في اخر السنه. يعني خدمنا بزاف الامتحانات، عجينا امتحان الاخراني سهل. يعني هنا هذا نموذج الامتحان الاول للدوره الثانيه، وبهذه لابارتي كتعلق بالهيجيان يعني بالنظافه. اذا نبداو اولا بقراءه النص. Une bonne hygiène des mains permet notamment de limiter les infections. En contact avec tout ce qui nous entoure, les mains sont porteuses des bactéries et des virus. Il est recommandé de se laver les mains avant de passer à table et chaque fois que l'on est passé aux toilettes. L'utilisation d'eau et de savon avec friction sur la paume, entre les doigts, entre les doigts, sous les ongles pendant au moins 15 secondes, suffit au nettoyage quotidien des mains. اذا هنا النص كيهضر على نظافه اليدين، يعني ايجيانيه نظافه، يعني شنو كتمكننا باش نحد من العدوى لي زانفيكسيون، يعني لان لي ما كتكون كونتاكت يعني اتصال، يعني ما حولنا، وكتكون حامله لي بورتوز دو بكتيري اي فيروس، يعني بكتيريات فيروسات. يعني هي دا ينصح كونسيي انك تغسل يديك قبل ما تمشي للطابله باش تاكل، وكل مره بغيتي تمشي يعني ما كتمشي للطواليت. اوكي، ليزاسيون دو دو سافون، يعني استعمال الماء والصابون، يعني غسل اليدين جيدا، يعني خلال 5 سكوند كافي باش يعني نيتواياج نظافة اليومية لليدين. إذا نبدأ الأسئلة مباشرة. دوني ان تيتر دو تكست، عنوان. هنا لأن بالنسبة للتكست يهضرنا على ليجيان، إذا ممكن نقولوا اوكي إيجيان دي ما، اوكي كعنوان للنص. إيجيان، هيا إيجيان دي ما، اوكي إيجيان دي ما. نعم. Quand faut-il se laver les mains? Quand يعني متى، خاصكم تعرفوا ممكن نقولوا quand متى و أين pourquoi لماذا. إذا quand قال لنا une bonne hygiène en contact avec tout, les mains sont porteuses des bactéries et sont laver les mains avant de passer à table, de passer à table et chaque fois ممكن ندخلو كلهم لي باسي او تواليت. غنكمل هنايا، راه ديجا الجواب كاين هنايا، ممكن تكملوه. يعني اي شاك فوا يعني كيما هنايا الاجوبه كيكونوا في النص. كون لون ني باسي، نكمل لكم جمله، باسي او تواليت، تري بيان. نعم، نمشيو للسؤال 3. pourquoi on doit se laver les mains؟ pourquoi راه كاين الجواب كذلك في النص. لاننا pour limiter، غنقولوا هنايا pour limiter les infections، pour باش كنحد من العدوى، غنقولوا pour limiter quoi les infections، pour limiter les infections. très bien. هنا غنمشيو que transmettre les mains. alors هنايا قال لنا les bactéries et les virus، يعني les mains transmettent quoi؟ les mains transmettent des bactéries. غنجاوبوا هيدا les mains، كلشي كاين في النص. les mains transmettent quoi؟ transmettent les bactéries et les virus. ok، les mains transmettent les bactéries، يعني bactériات، et quoi aussi et les virus. très bien. que doit-on utiliser pour se laver les mains؟ on doit utiliser l'eau et le savon. ça veut dire on doit نكتبوا الجواب on doit utiliser quoi d'eau، on doit utiliser l'eau et le savon، يعني الماء والصابون. très bien. سالينا الأسئلة، نمشيو ليكسيك.
هنا ليكسيك شنو طالبين مني جو تروف ولا جو باغ لانترو هي كلمات داخله. عندنا فاكسيناسيون فاكسان يعني تلقيح، فخوي، كونتاميناسيون، تيبركلوز، اسبيرين، سيرو، ميديكامون، انفيكسيون يعني عدوى، الفاكسان، تلقيح، سيرو، الميديكامون. وكاينه حاجه وحده ما دخلش معاهم هو الفواكه، لا محل لها من الاعراب من الشيء اللي كيدخل ديال الطب والادويه، اذا غنضربوا على فخوي. تري بيان. نمشيو للسؤال الثاني. جو كومبليت لو تكست اون utilisant les mots suivants. كوبي يعني قطع، سو لافي نغسل، ميكروب والميكروبات، وان با دوش. اوكي يعني هنايا هنا pour éviter les transmissions des il faut يعني les mains avec avant chaque repas. Ensuite il faut prendre une fois par semaine. Enfin on doit les ongles. إذن pour éviter la transmission de quoi des microbes يعني باش نتفادى يعني انتقال ديال الميكروبات. غنكتب هنايا دي ميكروب هي الكلمه اللي ناقصانا هنايا. ما كيكون هذا الشكل ديال الاسئله هنا كنكملوا الفراغات بالكلمات اللي عطاونا ونحاول يعني يجيكم صعيب. مثلا هنايا دي يعني اوتوماتيكمون غيكون عندي واحد الكلمه في الجمع بلوريال والكلمه باينه الوحيده اللي في الجمع هي هذه ميكروب. il faut faire quoi il faut se laver. غيكون عندنا هنا فعل. وشنو الفعل عندنا؟ il faut se laver يعني خص نغسل ايدي. يعني نكتب هنايا il faut se laver les mains avant chaque repas يعني قبل يعني ما ناكل. ensuite il faut prendre quoi خصني ناخد دوش يعني ناخد un bain. ناخد un bain une fois. خصني ناخد دوش شك يعني على الاقل يعني une fois par semaine يعني مره في الاسبوع. enfin في الاخر on doit couper خصني نقطع اظافري. on doit couper يعني نقطع. on doit couper quoi les ongles. très bien يعني راه سالينا وعملنا الكلمات اللي ناقصين في الجمله. تري بيان. نمشيو للسؤال الثالث. السؤال الثالث جو سولين لي كومبليمون سيركونستانسييل اي جانديك لور ناتور. الوغ بالنسبه للكومبليمون سيركونستانسييل كاينين ديال الزمن ديال الطون يعني باش كنعرفوا كنسولكم متى. كاين ديال المكان ليو باش نعرفوا كنسول او اين. وكاين ديال الحاله مانيير باش كنسولوا باش كنعرفوا كنعمل كومون. وهاد كومبليمون سيركونستانسييل دو ليو كيكون هو اضافي في الجمله وممكن الاستغناء عنه يعني ماشي بحال السوجي ولا لو فيرب. اذا عندنا ils s'entraînent tous les jours. alors فين هو الكومبليمون سيركونستانسييل؟ هو tous les jours. هنايا واش ديال الزمن ديال الطون ديال المكان ليو ولا ديال مانيير؟ غنسول quand ils s'entraînent يعني متى tous les jours. اذا هنايا كومبليمون سيركونستانسييل دو طون. maman ولا مامو se lave les mains soigneusement. هنايا soigneusement هي الكومبليمون سيركونستانسييل. مي هنايا واش طون ولا ليو ولا مانيير؟ اذا مامو se lave les mains comment soigneusement يعني بطريقه يعني هنايا كيعطيني الحاله يعني هنايا كومبليمون سيركونستانسييل دو مانيير. très bien. mon père est à l'hôpital. l'hôpital هو كومبليمون سيركونستانسييل. مي واش هنايا غنسول سؤال او يعني أين في لوبيتال؟ هنا غيكون كومبليمون سيركونستانسييل دو ليو. تري بيان يعني ساهل باش نحدد كومبليمون سيركونستانسييل. تري بيان. نمشيو للرابع. جو سولي لي زيكسبرسيون دو لا كوز يعني ديال السبب. اذا هنا طالبين مني جو سولي لي زيكسبرسيون دو لا كوز. عندي كوم الي مالاد ال ريست ا لا ميزون يعني ليكسبرسيون اللي كتدلنا على السبب هنا هي كوم. غنعمل سطر تحت منها كوم الي مالاد ال ريست ا لا ميزون. تري بيان. هنايا السؤال الخامس transforme les phrases suivantes ok en employant car ou pas parce que. alors ça veut dire هنايا غنحول جمله عطينا لي من يعني من استعمال car ou parce que. اذا هنا غنكتبوا هنايا transform يعني puisque كتجي في الاول وهنا غنستعملوا هنايا car هنا غنستعملو هنا بويسكو كتجي في الاول مي كار ولا باسكو كتجي في الوسط. اذا خصنا نقلبوا الجمله. اذا هنايا il ne peut pas عندنا هنايا puisqu'il est blessé il ne peut pas sortir يعني حيت هو يعني مضروب ولا مجروح الى اخره ما يقدرش يخرج. اذا باش غنبداو هنا غنكتبوا اما نخدموا كار ولا باسكو بجوج كيجيو عندهم نفس يعني كيجيو في الوسط. il ne peut quoi il ne peut pas sortir. il ne peut pas sortir car غنستعمل car ولا ممكن نعمل parce que car elle est blessée. car elle est blessée car elle est نكمل هنايا elle est blessée. très bien. نمشيو السؤال. il a transforme les phrases suivantes en employant
à cause ou de grâce. Alors بالنسبة ل à cause ou grâce à يعني grâce à كتعني بفضلي و à cause بسببي. هاد à cause de ou grâce à كيجي موراهم اسم ماشي جملة فعلية. إذن il a réussi parce qu'il a de la volonté. alors باش غنبداو هنا غنعملو يعني هو تفوق بسبب يعني الفولونتي ديالو. إذن ماذا نفعل؟ ماذا باش غنبداو نخدمو غراس ا لان شي حاجه زوينه ما كتكون شي حاجه زوينه كنخدمو غراس ا. اذا نكتب il a réussi غنكتبو il a réussi غنكتبو il a réussi grâce à sa volonté grâce à sa volonté مبادره ديالو الى الحماس ديالو الى اخره. اذا هنا سالينا لا بارتي اللي كتعلق ب غرامير. نمشيو للكونجيغيزون. بالنسبه للكونجيغيزون جو كونجوغ لي فيرب اونتر بارونتيز او بريزون. هنا طالبين مني نتصرف لي فيرب اللي بين قوسين في بريزون ونبداو. لو فيرب مونجي شنو غنكتبو في troisième personne de pluriel elle mange وعندنا هنا او ان تي. هنايا il mange des repas équilibrés. Mes parents ont un régime alimentaire. Le verbe faire troisième groupe. Mes parents كتعني il avec s. إذا غنكتبو هنايا mes parents font ONT un régime alimentaire. Les glucides de l'énergie. Le verbe donner وعندنا les glucides ça veut dire il avec s. إذا غنكتبو don هنايا 2 n e n t. Très bien. هنايا prendre. Le verbe prendre c'est troisième groupe ou ils. إذا غتكون هنا elles prennent quoi? Elles prennent beaucoup de médicaments. OK? Elles prennent beaucoup de médicaments. Très bien. نمشيو للسؤال السابع. السؤال السابع je conjugue les verbes donnés au conditionnel. إذا هنا عندنا parler, prendre, faire, finir. عندنا vous verbe parler. غنكتبو هنايا هنايا parlier هنايا كونديسيونيل وكاين باقي ما وصلش كونديسيونيل. اذا هنايا بالنسبه للبارلي غنكتبوا كاين كونديسيونيل بريزون وكونديسيونيل باسي. اذا هنايا غنكتبوا لو غيي اي او زد. بالنسبه بروندر فعيل سي بروندري ا اي او وي بروندري ا اي او ان تي بروندري. le verbe faire هنايا في je غنكتبو je ferai AIS. وبالنسبة le verbe finir c'est nous ne finirions IONS. Très bien. نمشيو la partie اللي كتعلق بأورثوغراف. j'écris les lettres de nombre suivants. OK عندنا 85 85 وعندنا 200 وعندنا 3000. إذا نبداو ب 85 اللي هي 85. اذا غنكتبوا 4 تيري 20 5 85 200. اذا غنكتبوا هنايا 200 وبالنسبه لهنا 100 ما ورا والو. اذا نعملوا اس لان عندي جوج 200. هنايا عندي 3000 غنكتبوا 3. اوكي 3000. Très bien. نمشيو للسؤال التاسع. je souligne le bon homonyme. شنو هو لو homonyme؟ يعني الكلمات اللي كيكون عندهم يعني نفس النطق ولكن ما عندهمش نفس المعنى. اذا je vais à l'hôpital avec mes parents. هنايا a بلا accent هي le verbe avoir في troisième personne singulier. ou a avec accent il a كتعني il a à la maison à l'hôpital يعني هنايا كيكون موراها اسم. هنا je vais à l'hôpital avec mes parents. اذا نعملو a avec accent. هنا on doit manger des repas équilibrés. هنايا c'est on لان قبل هنايا ديال الفيرب on doit manger des repas équilibrés. مامون est malade. هنايا ما عندناش الفيرب هو le être. اي كتعني le verbe être و اي يعني و كتعني و. اذا هنا خصنا لو فيرب يعني غنخدمو اي مالاد لو فيرب اتر. اي لا مونجي سون غوبا. هنايا راه ديجا عندنا الفيرب. هنا عندنا سون كتجي قبل الاسم يعني قبل الاسم يعني غنخدمو سون. اي لا مونجي سون غوبا. تري بيان. نمشيو لا بارتي الاخرى ديال برودكسيون دو ليكري وطالبين منا جو كومبليت لو تيكست افيك لو كونتوني دو بوات دي مو.
عندنا كاري بروساج دونتريفريز بروس جور. اوكي هنايا كيهضرنا على لو بروساج. اذا دي دون doit être effectué au moins 2 fois par après le petit déjeuner et avant de coucher à l'aide d'une, à dos et deux. Elle peut éventuellement être complétée par un bain de douche. Le brossage des dents permet d'éliminer les et de lutter contre la mauvaise haleine. Ça veut dire هاد الكلمات غنكملوا بهم هاد الفراغات باش نحصل على واحد لو تكست. اذا اول حاجه سي le brossage. Ok, des dents doit être effectué au moins 2 fois par quoi? Par filion, par jour. إذا petit déjeuner avant يعني قبل يعني ورا الفطور قبل ما تنعس à l'aide de quoi بمساعدة ماذا؟ بمساعدة الدونتيفريز et quoi؟ et le brosse. يعني ça veut dire ممكن نبداو بالبروس et dentifrice ولا dentifrice et ولا البروسيل ولا dentifrice ولا dentifrice et brosse. اوكي إذا غنكتبو et d'une dentifrice et de brosse. غنكتبو هنايا et d'une dentifrice et de brosse. Elle peut éventuellement être complétée par un bain de douche. Le brossage des dents permet d'éliminer quoi? Les caries. Ok, et de lutter contre la mauvaise haleine. إذن بهذا سالينا التصحيح ديال هذا الامتحان الفرنسية. حد سعيد للجميع وشكرا.